فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد জবান খুলে মোহাব্বতে সকলেই পড়েন আউযু বিল্লাহি মিনাশ রাজিম বিসমিল্লাহির রাহমানির রহিম إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل قال النبي صلى الله عليه وسلم أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة أو كما قال عليه الصلاة والسلام إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لا إله إلا الله لا إله إلا الله এতগুলো মানুষ বসেছেন একটু মহব্বত দিয়ে বলেন লা ইলাহা ইল্লাল্লাহ জোরে লা ইলাহা ইল্লাল্লাহ